بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله وبركاته. مع أول درس من دروس السنة الأولى متوسط. إذن لو مانويل سكولير، الكتاب المدرسي كما كنتم تشوفوا. إذن نروحوا مباشرة ندخلوا صلب الموضوع. الصفحة نبداو. إذن عفوا فوالا بروميير سيكونس. إذن فيما يخص الكتاب المدرسي يتكون من 3 مشاريع أو 3 محاور، 3 بروجي، وشاك بروجي يتكون دي سيكونس مقاطع. par exemple, non, plutôt le premier et le deuxième projet فيهم 3 séquences و le troisième projet فيه 2 séquences. إذن la première séquence كما كنتم تشوفوا j'explique l'importance de se laver correctement. إذن يحكي على النظافة. أول شيء كما تشوفوا هذه الصورة، طفل يستحم. هنايا c'est une image تمثل le salle de bain. Alors j'observe et j'analyse les images. ألاحظ وأحلل الصور. إذن هنايا كما تشوفوا répond aux questions en construisant des phrases et toi du coffre à mots. يعني قال لك أجب على الأسئلة بتكوين جمل واستعن بهذا الكوفر تاع الكلمات. مثلا في لي نون عطاوني لا بروبرتي نظافة، ليجيان نفس الشيء، لا سالتي الوسخ، لو سافون الصابون، لو دونتيفريس المعجون، لو شامبوان غسول الشعر، لا بروسادون فرشة الأسنان، لو كور الجسد، لا تواليت نظافة أيضا الاغتسال تنظيف، لو بان الحمام، لا دوش، les mains الأيادي، le coton-tige à utiliser avec prudence يعني استعماله بالحذر، les dents الأسنان، le médecin الطبيب، la santé الصحة. les verbes كاين se laver يغسل ولا يغتسل، sentir يشعر، faire يفعل، se nettoyer أيضا ينظفه، se brosser يفرش، prendre يأخذ، manger يأكل، dormir ينام، se réveiller يستيقظ، prier يصلي، sortir يخرج، informer يعلم، expliquer يشرح أو يفسر. les adjectifs يعني الصفات عطاوني propre نظيف، sain صحي، bon جيد أو طيب، corporel جسدي أو بدني، sale القاعة، blanche بيضاء، mauvais سيء. alors les questions هما nomme le lieu représenté sur cette photo. nomme يعني سمي، جاية من nom الاسم، nom c'est le verbe nommer يعني سمي أو اعطي الاسم le lieu représenté للمكان اللي راه représenté اللي راه موضح في الصورة. إذا فوالا هذا هو المكان. وشنو هو المكان؟ c'est la salle de bain. هذه la première question. la deuxième question cite les produits disposés sur l'étagère. يعني cite يعني اذكر المواد الموضوعة sur l'étagère يعني على الرف. إذا واش يقصدوا بالرف؟ يقصدوا هادوما هذا وهذا. إذا واش كاين هنايا؟ نكبروا الصورة باش نشوفوا. إذا في الأولى واش كاين لي كوطونتيج، في الزوجة واش كاين كيما نشوفوا هنايا جوبونس شامبوان لو تواليت، الجيل دوش اكسيتيرا. إذا المواد اللي نحتاجوهم في الاستحمام. La troisième question, pourquoi les utilise-t-on? لماذا نستعملهم؟ إذن pour se nettoyer, pour se laver, pour se doucher. حتى ما عرفتوش يعني كاين هاد الكلمات ممكن مثلا pour se laver ou bien pour se nettoyer، مثلا pour prendre une douche pour la prendre ou douche تلقاوها هنايا pour prendre la douche، pour se brosser les dents هاي اللي هنايا. attendez, alors les dents, voilà les dents, pour se brosser les dents. Aussi pourquoi pour bon هنايا واش كاين pour être propre، pour être مثلا sain صحي، pour مثلا لا salle de bain باش نعبروا يعني نقولوا هذا المكان واش اسمه. اذا لا salle de bain مثلا ندو منها salle باغ اكزومبل، ما نعرفش نكتب البان هاي اللي كانت مكتوبه بان. اذا قالك استعمل الكلمات الموجوده في الكوفر. بالنسبه للسؤال الرابع شوفوا قال لك quels sont les autres produits que l'on utilise dans ce lieu.
ما هي الأدوات الأخرى اللي ماش تبان في الصورة ونستعملوها في هذا المكان؟ مثلا كالسون، مثلا لو سافون مش حاطين ماشي يبان هنا في الصورة. اذا نقولوا مثلا كاين لو سافون، كاين دونتيفريس ايضا ماهيش تبان هنايا في الصوره، ماهيش تبان في الصورات. دونتيفريس مثلا نقول مثلا لا بروسادون، هاي ليك لا بروسادون. وشنو تاني المواد اللي ماش مذكوره؟ مثلا نزيدو نشوفوا ماش كاينه هنايا، لكن نقدروا نعبروا عليها. ما عرفتهاش نشوف لو كوفر هنايا تاع لي مو. مثلا باغ اكزومبل نقولوا مثلا غون دو تواليت، ما كانش هايله لا تواليت، لا تواليت اكسيتيرا. اذا لكم الاختيار ولكم يعني الخيال، تخيلوا واش لازم، واش هي الادوات اللي نستعملوها في الحمام وما راهيش موضحه في الصوره. سانكيامون اكسبليك بوركوا سو ليو ايت امبورطون، يعني اشرح ولا فسر لماذا هذا المكان هو مهم. اذا هذا المكان مهم، سو ليو اي امبورطون باسكو يعني مثلا نستعملوا هنا لي زادجيكتيف pour notre مثلا pour notre propreté corporelle، يعني نظافتنا الجسدية، pour être مثلا propre، pour être bon اكسيتيرا. يعني نقولوا بلي هذا المكان مفيد ومهم لانه في هذا المكان نتخلصوا من القاذورات، من الاوساخ، من يعني سو ليو اي امبورطون باسكو يعني بفضله غراس ا سو ليو on peut se laver، on peut se nettoyer pour rester propre, sain et bon، يعني bon pour notre santé corporelle. voilà. نشوفوا à mon tour de m'exprimer. دوري كي أعبر. à partir de la définition suivante explique avec tes propres mots ce qu'est la propreté. يعني قال لك من خلال la définition، يعني التعريف التالي، la définition suivante explique يعني فسر أو اشرح بكلماتك الخاصة tes propres mots ce qu'est la propreté du corps، ماذا نقصد ولا ماذا نعني بنظافة الجسد أو البدن. إذا تعريفها هو la propreté est l'absence de saleté et de mauvaise odeur. يعني النظافة هي غياب الأوساخ والروائح الكريهة. إذا هنا في التعبير مثلا تستعينوا بهذه الكلمات، تستعينوا بالأجوبة تاع هذه الأسئلة باش تعبروا. مثلا كتعبير بسيط نقول مثلا la propreté est importante et indispensable pour rester en bonne santé. On se lave le corps pour éviter d'attraper مثلا des microbes et de tomber malade. هذا فيما يخص الصفحة رقم 11. نشوفوا دركا la page 12. On va expliquer la page 12 ensemble. إذن j'identifie différents types de textes. J'identifie différents types de textes. إذن je répète، j'identifie يعني أحدد différents مختلف type أنواع texte. إذن j'identifie différents types de textes يعني أحدد مختلف أنواع النصوص. Alors, comme vous voyez là, il y a 3 textes. Lis attentivement les 3 textes suivants. اقرأ بتمعن النصوص الثلاثة التالية. Le premier texte. Le titre تاعه Pourquoi se laver les mains؟ لماذا نغسل الأيدي؟ On se lave les mains parce que les microbes passent facilement d'une personne à une autre. نغسل أيدينا لأن الميكروبات تنتقل بسهولة من إنسان إلى آخر. يعني إنسان ما يكونش نظيف في يديه، يكون الميكروبات مثلا لما مثلا يتلامس مع شخص آخر عن طريق التصافح ولا ما تحصيش يعني بأي طريقة، إذا يمكن أن ينقل هذا الميكروبات إلى هذا الشخص. De la même manière, il passe d'un objet à une autre. وبنفس الطريقة de la même manière بنفس الطريقة il au pluriel كما كنتوا تشوفوا يعني نقصدوا على الميكروبات passe d'un objet à une personne، يعني ينتقل من يعني شيء، من un objet يعني شيء، ينتقل من شيء إلى إنسان. مثلا على سبيل المثال راك تدرس في المدرسة، تلميذ زميلك نسى باش يغسل يديه
إذا في أي ولا لعب بالتراب ولا لعب بأشياء قذرة مثلا، ثم مثلا أخذ القلم يكتب في القسم، ربما سوف تستلف عليه القلم. إذا هذاك القلم انتقلت الميكروبات اللي كانت في يديه إلى القلم، ولما راح أنت تستعين بهذاك القلم الميكروبات راح تنتقل إليك. إذا هنايا الميكروبات انتقلت من شيء اللي هو القلم إلى الإنسان. Alors, se laver les mains, se couvrir la bouche et le nez. Oui. Se laver les mains, se couvrir la bouche et le nez quand on tousse ou quand on éternue nous permet donc d'éviter d'être malade et de rendre les autres malades. يعني نغسلوا يدينا, c'est un geste. Se couvrir la bouche et le nez quand on tousse ou quand on éternue, يعني نغلقوا الفم نتاعنا بأيدينا أو الأنف تاعنا لما نسعل أو نعطسو. quand on tousse معناتها نسعل، و éternue معناتها نعطس. إذا لما نسعل ونعطس نضع أيدينا أو بالمنديل ونغطي لكي نمنع هذاك الميكروب اللي راح يخرج من عندنا أنه ينتقل إلى الشخص اللي راه معنا أو الأشخاص اللي راه معنا في الانتوراج، يعني في المحيط نتاعنا. إذا هذا سي ان جيست. نغسلوا أيدينا باش ما ننقلوش الميكروبات. لما نعطسوا أو نسعلوا نفس الشيء، نغلق أيدي بأفواهنا وأنوفنا بأيدينا. إذا هادو كامل دي جيست باش ما ننقلوش. إذا donc c'est pour éviter d'être malade et de rendre les autres malades. نغسلوا يدينا باش ما نمرضوش، هذا لينا حنايا. اما لما نكونوا مرضانين ونفس الشيء ايدينا نغسلوهم باش ما نعدوش الناس الاخرين ايضا. ولما نكونوا احنا مرضى نعطسوا او نسعلوا يجب ان نضع شيء على فمنا حتى لا ينتقل الميكروب الى الاشخاص الاخرين. En effet, le toussotement, l'éternuement peuvent transmettre des maladies graves. En effet, وبالتالي le toussotement يعني السعال et l'éternuement يعني العطاس peuvent transformer des maladies graves. يقدروا ينقلوا أمراض خطيرة. إذن la source de هذا texte c'est d'après l'hygiène des enfants en question. Brochure de la santé. هذا en ce qui concerne le premier texte. Le deuxième texte, le tabac tue يعني التدخين يقتل. Quelques 45% décèdent quotidiennement en Algérie à cause du tabac. يعني ما يقارب 45 شخص décède يعني يموت quotidiennement يوميا en Algérie في الجزائر à cause du tabac بسبب التدخين. A-t-on appris lors d'une journée de sensibilisation organisée au profit de 120 lycéens de la wilaya d'Oran. A-t-on appris يعني علمناه lors d'une journée de sensibilisation. journée de sensibilisation يعني يوم تحسيسي organisé منظم au profit لفائدة 120 lycéens 120 تلميذ ثانوي de la wilaya d'Oran. Le professeur Salah Lello, الأستاذ صالح البروفيسور صالح للو شيف دو سيرفيس بنومولوجي رئيس مصلحة الأمراض الرئة والتنفس de cet établissement لهذه المؤسسة الاستشفائية hospitalier a soutenu que le tabac réduit l'espérance de vie du fumeur de cette année. a soutenu يعني أكد que le tabac التدخين réduit يقلص réduit معناتها يقلص l'espérance de vie يقلص أمل العيش للمدخن du fumeur ب7 سنين de cette année. إذن la source تاع هذا التكست هي agence presse service يعني agence presse يعني وكالة معلومات presse يعني وكالة الأخبار وكالة أخبار. فوالا النشاط الثالث ما بروميير اني ديكولي سنتي الأولى كتلميذ أو السنة الأولى للتمدرس نتاعي. aucun souvenir de ma première année d'écolier. il se pose la question c'est-à-dire راه يطرح على نفسه أسئلة على نفسه السؤال. ألا يوجد أي هذا ذكرى ليوم الأول كتلميذ كمتمدرس؟ إذا غادي يجاوب نفسه سي كومام مي با دي زيماج طبعا لكن بدون صور. دي شوز بلوتو لكن أشياء qui me sont entrées dans la peau أشياء دخلت في جسدي
et que je sens encore physiquement والتي أشعر بها حتى الآن يعني جسديا بدنيا physiquement. Si j'y pense لما أتذكر يعني l'odeur du réfectoire par exemple. لما أتذكر الرائحة نتاع الريفكتوار هو مكان للأكل والقهوة يعني تجدونه في المؤسسات كالمدارس الخاصة المدارس الداخلية مثلا الجامعات إلى غير ذلك. L'odeur du réfectoire par exemple, une odeur de propre qui piquait un peu le nez. يعني رائحة النظافة تلدغ قليلا الأنف. Le savon الصابون. le savon fixé à une tige. يعني هنا تذكر الصابون اللي كان مثبت في تيج يعني هكا ساق. Si je le serrais fort dans mes petites mains pour en mettre le plus possible. كنت أحكمه بيدي الصغيرتين يعني بجهد بأكثر يعني قوة ما أستطيع لكي يكون يعني في يدي الكثير منه pour en mettre le plus possible. Quel luxe يعني يا روعة. سي لافابو هاد لي لافابو à notre taille يعني كانوا لي لافابو اللي يغسلوا بهم ايديهم كانوا يعني صغار على حساب الجسد نتاعهم. سي بلون كانوا بيضين من كثرة النظافة كانوا بيضين بزاف. avec de beaux miroirs ومع مرآة جميلة. إذا لا سورس هاد لو تكست إذا كيما نشوفوا بن بالكحلة l'enfance de محمد مرسى édition 2001. إذا نشوفوا دركا لي كيستيون. إذا قرينا هنا لي 3 تكست شفناهم فهمناهم. الأول يحكي على النظافة أهمية تنظيف الأيدي هنا شغل هذا لوتور. إذا في لو بروميير تكست كيما قرينا وشفنا هنا لوتور كيسكي في. هنا لوتور راه يبين لنا أهمية غسل الأيدي لكي نحافظ على صحتنا. دونك هنا لوتور il parle de l'importance et de l'utilité le lavage des mains pour préserver notre santé لكي نحافظ على صحتنا. في le deuxième texte هنا لوتور راه يحكي يعطينا دي انفورماسيون يعطينا شغل معلومات باللي لو تابا خطير موفي دونجورو وباللي il peut réduire l'espérance de vie de celui qui fume يعني يقدر التدخين يقلص من حياة المدخن. إذا هذه معلومات. في النص الثالث شفنا باللي هنا لوتور il parle de sa première année d'école يعني هنا لوتور يحكي على يومه الأول سنته الأولى كمتمدرس. Donc هنا si l'on peut dire l'auteur nous raconte son souvenir de sa première année d'école. شكون هنايا الكاتب l'auteur راه يحكي على ذكرياته السنة الأولى تاع التمدرس نتاعه. دونك هنايا لو بروميير تكست il explique راه يشرح لنا راه يفسر لنا أهمية غسل الأيدي لكي الإنسان يحافظ على الصحة نتاعو وما يوقعش في المرض وما يعديش الناس لونطوراج نتاعه. في الزواج راه يعطينا معلومة باللي التدخين مضر للصحة ويقدر بالتدخين يعني الإنسان يقصر من حياة الإنسان من عمره. وفي الثالثة هنا شغل راه يحكي راه il raconte. إذا les questions je vérifie ma compréhension du texte c'est-à-dire نعاود نراقب je vérifie فهمي لهذه النصوص أو للنص. مثلا répond en cochant la bonne case يعني هنا c'est un tableau كما راكم تشوفوا فيه 4 colonnes. إذا هنا داك premier texte deuxième texte troisième texte. alors le premier texte est-ce que هنا راه يحكي على la santé ولا l'hygiène ولا إذا bien sûr راه يحكي على la santé. Qu'est-ce qu'il faut faire pour préserver la santé. راه يحكي أيضا على l'hygiène. donc نقدروا نكوشوا les deux. Voilà, نقدروا نكوشوا les deux. Est-ce que راه يحكي على une agence de presse. non. le premier texte non. وراه نحكوا على l'agence de presse في le deuxième texte تاع le tabattu. d'un roman يعني رواية الحكاية. وين راه يحكي إذا في troisième texte راه يحكي لنا راه يحكي بلوتو هنايا راه يحكي على les souvenirs تاوعو
الذكريات نتاوعو. دون بروشور ديسيني او زونفون. بروشور هي شغل كل الكتيب ولا كل الورقه هكذا يديروا فيها ارشادات وتوعيه. وين نشوفوها بلوتو في بروميير تكست تاع النظافه جو بونس. عليك فوالا. اذا كي تشوفوا هنايا لا سورس دا ليجيان دي زونفون اون كيستيون. اذا هنا سي اون بروشور نقدروا نقولوا اذا بالنسبه لا اون بروشور ديستيني او زونفون نحطوها في لو بروميير تكست. عندنا دان سوفونير نحطوه هنايا. اذا هنا نكوشو يعني نضع علامه اكس على الجواب الصحيح. السؤال الثاني كالي لو تام كومان او 3 تكست شوازي لا بون ريبونس. يعني يقول لك ما هو الموضوع. لو تام هو الموضوع. ما هو الموضوع كوما المشترك. ما هو الموضوع المشترك في النصوص الثلاثه. يعني الثلاثه راهم يشتركوا في موضوع في محتوى خاص. ما هو يا ترى؟ اسكو ليكول ما نشوفوهاش في التكست الاول، ما نشوفوهاش ايضا في التكست الثاني، نشوفوها فقط في التكست الثالث. اذا ماشي ليكول. لا سونتي التكست الاول يحكي على اهميه غسل الايادي. لو تكست الثاني يحكي على دونك غسل الايادي بور بريزيرفي اللي كانوا حافظ على الصحه. التكست الثاني يحكي على الصحه ايضا، على الطابع، على التدخين ومضاره. ولو التكست الثالث نفس الشيء يحكي راه يتفكر لي لافابو لي سافون غسل الايادي. لي لافابو كانوا نضاف وبيضين. اذا كامل يحكوا على الصحه. دونك لا سونتي هو لو تام كومان او 3 تكست. Troisièmement, complète le tableau suivant en écrivant le titre dans la case qui convient. C'est-à-dire, هنا ce texte sert يعني هذا النص ينص على. Est-ce que ينص على raconter راه يحكي. Est-ce que راه يعلم informer يعطينا des informations ou bien il explique يعني تعطينا الشرح أو وشنو هذا أو تفسير. لما نجو نشوفو مثلا قالك هنا حط لي لو تيتر دو تكست. Est-ce que نشوفو إذن التكست الأول هنا il explique l'importance de se laver les mains. donc هنا c'est un texte qui explique. العنوان تاعه هو pourquoi se laver les mains. معناتها واش راح نديرو هنايا في expliquer نكتبوا العنوان تاع النص اللي راح يشرح اللي راح expliquer اللي هو pourquoi se laver les mains. en ce qui concerne النص الثاني لو تابا تو هنا il nous donne une information على لو تابا يعطينا معلومات على معلومة أو معلومات على التدخين. دونك هنايا هذا ان تكست كي نو دون دي انفورماسيون il informe. إذا هنايا نكتبوا العنوان تاع هذا النص لو تابا تو. أما راكونتي يروي هو لو تكست الثالث اللي راح يحكي فيه على لي سوفونير. فوالا هذا فيما يخص. إذا والآن نشوفوا مع الحلول بالنسبة للصفحة رقم 13. répond en cochant la bonne case يعني نضع علامة على الصفحة على الخانة. إذا لا سونتي هنايا وين نلقاوه الموضوع وين الموضوع اللي يحكي على لا سونتي. إذا لو تكست نيميرو 1 اللي يحكي على لو لافاج دي مان يحكي على غسل الأيادي. ولو تكست 2 اللي يحكي على التدخين مضر للصحة لو تابا تو يعني يقتل. إذا لي دو تكست هنايا درنا عليهم كوشينا عليهم كوشينا عليهم لانهم في اثنين يحكوا على لا سونتي يعني الصحه. ليجيان يعني النظافه. وين نلقاوها في لو بروميير تكست باينه لو لافاج. ولو ترويزيام تكست اوسي اللي يحكي على لي سوفونير تاع لا بروميير اني ديكوليي يحكي على لي لافابو ولي سافون ولي لافابو اي تو. دونك يحكي ايضا على ليجيان تو تيتي بروبر. d'une agence de presse. l'agence de presse يعني وكالة الأخبار نلقاوها في لو تكست نيميرو 2 اللي يحكي على لو تابا تو. إذا علمنا عليها يعني لو سوجي لو تكست نيميرو 2. اما بالنسبه ان رومون يعني روايه وين نلقاوها لي تكست هذوك لي رومون نلقاوهم في مثلا النصوص اللي تحكي الكاتب لوتور يكون يروي يسرد يعني الناخ il raconte. donc ان رومون هذا راه في لو تكست نيميرو 3 اللي يحكي فيه على لي سوفونير. اذا علمنا عليه في الخانه تاعه.
d'une brochure destinée aux enfants كما قلنا في النص الأول يعني texte numéro 1 d'un souvenir ذكريات في التكست numéro 3. La question numéro 2, quel est le thème commun aux 3 textes يعني ما هو الموضوع المشترك في النصوص الثلاثة. choisis la bonne réponse. اختر الجواب الصحيح الجواب الجيد. إذن la santé هو الموضوع المشترك في النصوص الثلاثة. إذن علمنا عليه. فيما يخص السؤال رقم 3 complète le tableau suivant en écrivant le titre de la إذن عفوا هنايا غلطة صغيرة. التيتر دو تكست اللي راهي راكونتي هو ما بروميير اني ديكولي يعني لي تكست نيميرو 3. لو تيتر دو تكست تاع انفورمي هو تاع اللي يحكي لو تكست نيميرو 2 اللي يحكي على لو تابا. اذا كيما تشوفوا راني كتبتها هنا نسيت ما هوتهاش لتحت لو تاباتو. اذا هذه لو تاباتو سي لو تيتر اللي تكتبوه في لو تكست كي انفورم الذي يعطي معلومات. اما لو تكست qui sert à expliquer يعني يفيد في الشرح اللي راه يفسر ويشرح هو لو تكست نيميرو 1 ولو تيتر تاعه pourquoi se laver les mains. اذا وبهذا ننتقل للاجوبه تاع الصفحه الثانيه.